چلو جیڑھے لوگ اعتراض کریندن، بھلا تعریفاں اوہے اپݨی کتاب وچ لکھ رکھن۔ اساݙا جھیڑا کائنی ہوندا، کہیں تے ہٹ کرݨ مقصد نہیں ہوندا۔ اساں اپݨے بھولے بھالیاں کوں سمجھیندوں، وے یار، تیݙا عقیدہ کھرا عقیدہ ہے، وہم وچ نہ آویں۔ حضور جݙاں فرما ݙتے، جیڑھا ثواب ہی پٹھے مومن کنے پڄدے، لیکن جیڑھے رکیندے نہ سئیں، او دیوبندیاں دا ہک مولوی ہے، جیندا ناں ہے مولانا قاسم نانوتوی، جئیں دیوبند مدرسے دا ایرا رکھے۔ واہ واہ۔ ہوں ہک کتاب لکھے تحذیر الناس، تے ہوندے واقعہ لکھیس تے عقیدہ تیݙا میݙا ظاہر تھیندا پئے۔ سبحان اللہ آکھیں تاں سݨائی آواں سے۔ سبحان اللہ۔ مسلمانو، مولانا قاسم نانوتوی دیوبندیاں دا عالم، اپݨی کتاب تحذیر الناس دے اندر اے واقعہ لکھے۔ آکھے حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ، رب دا کامل ولی، وعظ ٻیٹھا کریندے، عاشقیں دا سینہ ٻیٹھا ٹھریندے، وعظ جاری ہے، مجمع دے اندر ہک نوجوان ہے جیڑھا گردن جھکائی ٻیٹھے، مراقبے دی اٹکل بݨائی ٻیٹھے، اپݨی دل والی اکھ کتھائیں پڄائی ٻیٹھے۔ اچانک مراقبہ کریندے کریندے دھاڑ کڈھیس۔ جیڑھے ویلے اوندی دھاڑ آئی ہے، مرشد جنید بغدادی بھڄ تے بھاکل پئی ہے۔ فرمائی نے، وے کملا، تیکوں پتہ کائنی، لقاء الخلیل شفاء العلیل۔ او جیڑھے ویلے مرشد تک رسائی ہوندی ہے، ول نری چنڳائی ہوندی ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ۔ مسلمانو، فرمائے نے یار، مونجھا تاں تھیویں جے مرشد دور ہووے، نا نا، جݙاں حاضر پاک حضور ہووے، ول عاشق کیوں رنجور ہووے؟ وے ٻچہ کیوں ٻیٹھا روندیں؟ وے پیر تاں پیر اے، ایکوں تاں ݙوڑا رنگ لاتا رب قدیر اے۔ لیکن جیڑھے ویلے پیر بھائی دا دیدار ہوندے، ہوں ویلے وی عاشقیں دا جگر باغ بہار ہو۔ تیݙا پیر جنید بغدادی تیݙے سامھے ٻیٹھے، ول جو روویں چھکدی ہے۔ وے ݙکھ سݨاوݨ تیݙے ذمے، نبی دے صدقے تیݙے ݙکھ ونڄاوݨ میݙے ذمے۔ آہدے مرشدا، جیڑھی تیں مراقبے والی اٹکل سکھائی ہے، سئیں میں جو گردن سینے جھکائی ہے، اے وی اکھ بند تھئی ہے، دل والی اکھ روشن تھئی ہے۔ سئیں میݙی دید اماں دی قبر تے پئی ہے، اماں میکوں بھا وچ جلدی نظر آئی ہے۔ سئیں ہیں واسطے میݙی دھاڑ نکل ڳئی ہے۔ او میݙی اماں میݙا منہ چمیندی ہئی، میݙی اماں میݙے لاݙ منیندی ہئی، میݙی اماں میکوں سینے تے نندر کرویندی ہئی۔ سئیں جݙاں اماں کوں بھا وچ ݙٹھم، روواں نہ تے کیویں کراں؟ حضرت جنید بغدادی فرمیندن، جیڑھے ویلے اوں دردناک ڳالھ الائی ہے، میکوں میݙے محمد دی حدیث یاد۔ سبحان اللہ۔ سرکار دی حدیث یاد آئی ہے۔ حضور فرمیندن، میݙے غلامو، جیڑھا بندہ 100000 دفعہ صحیح صحیح پہلے کلمے دی تلاوت کریسے، 100000 دفعہ کلمہ پڑھ، جݙاں کہیں سڄݨ دی روح کوں بھڄیسے، بھاویں جے کیݙا گناہگار ہی ہوسے، اللہ اوندے گناہ مٹا چھوڑیسے۔ فرمائنے نبی سئیں دی حدیث ہے، آپاں قل خوانی ݙو ترے ݙیہاڑے بعد کریندے سے، لیکن او جتنی ٹائم ہوندے مقصد ہوندے جو یار کجھ پڑھوں، اوکوں تحفہ بھیڄوں، لیکن اساݙا رووݨ تے زور ہوندے یا ڳالھیں تے زور ہوندے۔ او جیڑھا کم کرݨا ہا، اساں نہ درود پڑھدوں، نہ قرآن پڑھدوں، نہ اساں او انتظام کریندوں، لیکن نبی سئیں فرمائے جے چاہندیں میݙے ابے کوں اللہ سئیں بخشے، میݙی اماں کوں بخشے، میݙے بھرا کوں بخشے، فرمائے نے ٹائم ضائع نہ کر، لکھ دفعہ کلمہ چا پڑھ، بھیڄ چا، جے جیڑھا گناہگار ہی ہوسے اللہ اپݨی رحمت دے صدقے بخش ݙیسے۔ واہ واہ، سبحان۔ آپ فرمائے نے مرید آکھے سئیں، اماں کوں سڑدا جو ݙٹھم روواں نہ؟ فرمائے نے اللہ دا کرم ایجھا ہا جو میں لکھ دفعہ کلمہ شریف پہلے پڑھی ودا ہاں۔ سبحان اللہ۔ یار کتنی نیک ہن، جیڑھے ایڈوانس دے وچ نیکی کر کھڑدے ہن۔ اللہ کرے تیکوں میکوں نصیب تھی پوے جو یکا درود پڑھوں ودے، کلمہ پڑھوں ودے، کوئی سڄݨ جو نکھڑے اوندی روح کوں جو بخشوں، رب بھی راضی تھیسے، سید العرب بھی راضی تھیسے۔ سبحان اللہ۔ آپ فرمائے نے جݙاں اوں میکوں ݙسیے جو اماں دی قبر ݙٹھی ایم، سئیں بھا بݨی پئی اے، اماں سڑدی پئی اے۔ میں مدنی دی حدیث یاد فرمائی اے، میں دل وچ نیت بݨائی اے، آکھے میݙا ربا، او جیڑھا لکھ واری کلمہ میں پڑھی کھڑا، واسطے حضور دے، نبی دے وسیلے نال ایں نوجوان دی اماں دی روح کوں بخشیندا۔ سبحان اللہ۔ فرمائے قسم رب دی، مولانا قاسم نانوتوی تحذیر الناس کتاب دے اندر لکھدے، فرمائے قسم رب دی، جنید بغدادی فرمیندن، اڄݨ میں دل وچ نیت بݨائی اے، منٹ نی گزریا، نینگر دی ول کھل نکل ڳئی۔ میں آکھیا، میں یار کیا تماشا بݨائی ٻیٹھی، کہیں ویلے رووݨ پئے ویندی، کہیں ویلے کھلݨ پئے ویندی۔ آہدے مرشدا، جیڑھی اکھ نال اماں کوں بھا وچ سڑدا ݙٹھم، اوں اکھ نال ہݨ بہشت وچ وڑدا ݙٹھم۔ مولانا قاسم نانوتوی آہدے، حدیث کوں حق منیم نال مراقبے دے، مراقبے کوں حق منیم نال حدیث دے۔ پر جیڑھا کجھ پڑھے، تیݙا بھڄواوݨ دی دیر ہے، پڄاوݨ دی دیر کائے۔ واہ واہ، سبحان۔